تماشاوان هجار نها من بحث زمان كردي بكن وفرمي بونا ويد نوا سوريا دا جركة تشاوا به ادي تشاوا ورا خواندن لنوا سوريا وزاروكن كرد لروجافاي كردستان تشاوا پرورده خو ببینن جبونا قاشکرنا به مسئله هن اما بری خو بدن باجار عمود الويده که چالکوان سیاسی مظهر شیخو لگل ما حاضر ما مستمزهر دبخير هاتيه سپاس گلکی ممنون جبو بله ما مستمزهر ام يعني برسا خو جبر دست في بكن ها لگوری آگاهی گو هاتنه بلاف کرن هاتنه درخستن يعني تداخياني فرمي ت بيانك فرمي رسمي جالي حكومتي بتنا لدبيجن ادي زمان كردي وببا زمان پرورده اللي بفيرنگي هان دبيجن وهن ماده ورن ورگراندن جبو زمان كردي دو حصتنه و بزمان كردي بن ابیا تشاواد بینه ترکر جبو زمان كردي نوا سوريا ده سلاو ريت جبو حمو بينري و اري قالك براستيجي تبلهبيه كي چاپمه راگاندن و شرن تایبت هه به همه لبندین و گلک شیروین شاش یان چوت یان جنرخاندن الگوری مجیه خواه بنرخینن اویات شتکی پر نباشه راست مروش آگاهی که نه سر وقت به یانجی باش دید نه گیشتی به یانجی معلومات اکید لجمروتنه به لگوری باوریا من گره که مروش سر تواصل اجتماعی نوشینه از بره وک شیاری جبو وان کسین گو براستی جی نکاری وانی یعنی جبو خاکرنه وکی کار بلکه مقابل جی دشغلن ابن شیروین شاش آنا بشوبه از باور موجی نگره جبر هر تشت هدی زلال بده حتی آنا قاد بیجن مشته و هر تشت فرود هر تشت نما هر تشت خلاص بو کنا شهیده مل بوشه چون نظام چی بویه ابانا وکی بقاد بنی بیره دن یعنی الگوری دبی بیره تن دنیای بینین یا جی مجیوان او قصدک شینش بویجی از بیجن بلانک وان خاندنی شاش نبن بالعكس بيباشوه كي انا ام دست بيدكن براسي جي ام وكي انتجرنا بلي بكنيان وكي انتماج يانجي تبلهاف ام قولوا نابلي بكن ام قناخ كينونه هل بلكي هركس باش بفهمنا كي يانجي اندماج باش ناي فهم كرن انتجراسيون باش ناي فهم كرن لو ماجي شيروي شاشتين قلتن مثلا زمان از خوازم برساوي ولو كرت بدم زمان کردی و به زمان کی فرمی خوندن و نویساندنه و د دستور سوریه پیشروش دجی و جی بگیره یعنی بلا هر کسی ما وقت بجه دلشاد ببینا یعنی براسی جی جنوب را ام بناگرن سال 2011 وشون با یعنی جی ام بناگرن وکی گو تی گوتن زمان وقت زمان انگلیزی فرانسی دو حسه بین خوندن جبر گو چه نابه چما چه نابه یک و بیجه چما چینابه از دیویژن چما چینابه لروجاوای کردستان ج سرطای حتانی زانینگه ایرو به هزاران شاگرد ما به زمان تاریک خوندنه و فری زمان خوابونه یعنی جنوب را یکی گو آنا کاد د بکالوریا دی آن د صفه یازدان دی آنجی جامعه دی جنوب را هر عربی بخوینه تشتکی شخوا چینابه جبر ولوجی از بیشم بلا انسان ما راستیجی دلشاد به او نکب وان گمانی بو امی دست زمانی خو بردن تنی دو حسی کردی بخوینند ابدا منهاج بلکی یعنی هر کس برا بزانه یعنی زمان کردی مناطق کردی یعنی جیگو کرد لهنه و فرمی بخوندن و نویساندن بلکی د کلکاوی ده حسين عربي هبن جبوغو ابايا جهاتو گفتگو کرن یا جی نقاش کرن و لسر ویناجی بلکه هناك بريار جهاتو بستندن جبر ام دخوازن خلق كمال روجاوای کردستان لكيلك زمان خوي داي كي بعلم زمان عربي جي جبر ام دولات كي عرب هذا هر وا بعلم زمان انجليزي فرنسي جي مشكلته ليه از دخوازم دي بيجم يعني ابايا جي هناك وقت خو حطاني دستور كي دچه ببه و فرمی آن زمان ما وکی بو آن هی و بخوندن حتی دستور کی نو چه ببه و دستور ده جی بگیره بله ما مستمزهر برولوژی بلکه بله
مامۆستا مزهر ئەب ئاگاهینم پڕ خۆشم باشن ئەب ئاگاهیانە تژوا پشت ڕاستەژی دەمات داخەوە ئەم دکارم بێژن فەرمینن ئەب ئاگاهی وەرم پارڤەکردن دەمێن پێشدە دەشکو گرتنن ئەرێ ئەس بێنا فەرمی دەبێژم یعنی ئەس ji bo got ez dibêjim ew destûrê de di destûrê de ji xwe destûr hatiye danîn a Sûriye hîn destûrekî nû heqdilîjtimakî nû ji bo Sûriye giştî nehatiye danîn ji bo destûra nû sedî sed ez vê dibêjim ez ne guman dibêjim ez sedî sed dibêjim di destûra nû de zimanê Kurdî wê bibe zimanê dayîkê fermî li pî zimanê Erebî di minhaj de mimkin e hinek ev çêbibe guherandin çêbibin di minhaj de wê hinek komîteyên êpispor yan jî ê gojwa karaxan dike Kurd û ê Ereb jî dibe yanî wê di nava danîna minhacekî nû ji bo Sûriya giştî ji bo Sûriya giştî ez dibêm awaya ji bo Rojavayê Kurdistanê jî derbasdar e lê wê bi zimanê Kurdî wergere yanî minhacekî giştî çêbibe hinek xusûsiyatên ê Kurdan û ji xwe bên girtin berbiçav lê ew minhac wê ji bo hemû Sûriya aynî minhac lê ji bo menatiqê Kurdî wê Kurdî bê wergerandin bi Kurdî bê xwendin bê nivîsandin hinek madên got bi rastî jî em nikarin pê bilîzin mesela milê ilmî de madên ilmî ez dibêjim wekî fîziya wekî kîmya wek matematik yan jî riyadiyat evana ji xwe nayên pêlîstin wê wekî xwe bimîne ji bo Sûriya giştî hinek tiştê dinî got taybet henin bi Kurdan wê ji bo Kurdan bê nivîsandin lê minhacekî giştî ev beş wê çê bibe ev ya jî li ser wê tê şixulandin hetanî komîte minhac çê bibe ji bo Sûriya giştî dîsa dibêjin minhacê Sûrî jî wekî xwe namîne yani ê Ereban jî ê Kurdî jî wekî xwe namîne مامۆستا مزهر ڕاستی gelek pirs advê derbarê derdikevin mesele danîna minhac dedît ana li gorî hin agahîn hatine belavkirin ji Şamê êdî me wergirtine dibêjin pêşeş madde henin yani materyal henin êdî wê werin wergerandin ji zimanê Erebî bibin Kurdî lê nivîskar êdî û navaroka pirtûkê û semîneran wana danî yani Şamê danî em ê li gorî wa bixwînin yan jî wê minhacek were danîn weke te got niha komîteyên got bi ji va karan fêm dikin berpirsyarin erê ji bo nakê hemî Sûrî deynin guncaw bin ji bo hemî pêkhateyên Sûriyê baş e lê li dewsa goge êdî zarokê Kurdan jiyana Ibn Xeldûn nas bikin jiyana Cahez nas bikin bera jiyana Ehmedê Xanî û Melayê Cezîrî nas bikin lê ebeya heta kîjan astê wê li gorî dilê Şamê bi yani hikûmetê bi من tiştekî got yani ana ji roja tîfaqa bîstûnê çilêbe heta ana gelek tîfaq çêbûn yek jê ev e yani xusûsiyatên menatiqê Kurdî tê berbiçav kirin yani tücaran hinek derbasbûnan wekî bû ew dixwazin çê nabe ji bo wilo jî ana birêz wekî mistişarekî giştî ji bo menatiqê Kurdî ji bo hikûmeta Şamê çê dibe tenê ez ji bo General Mezlûm Abdî dibêjim û heger ji bo xeynî wî jî çê bibe wê derbasbûnekî wilo wekî bû ew dixwazin ez çawa bêjim wek hikimdarekî ya jî wekî sulta wekî li gorî kêfa wekî bû ew dixwazin wek merkeziyeta bû ew dixwazin wekî hikûmetê berê ji bo menatiqê Kurdî ne derbasdar e qet çê nabe yani hinek xusûsiyatê menatiqê me henin ew xusûsiyat mesela hinek adat û arafê me hene çanda me heye zimanê me heye hinek seqafeta me a cuda wan heye yani seqafet gelan didin naskirin yani em nikarin bêjin bela çanda Ereba wek ame bi yan jî ame wekî a Ereba be yan a Turkmana wekî a Asûr Sûryana be Asûr Sûryana wekî a Çeçana be ev çê nabe yani hinek çand henin hinek dîrok henin helbet dîrok bi rastî jî pir berova jî hatiye nivîsandin pir şaş hatiye nivîsandin heta aneka deselatdarên got hebûn dîrok li gorî xwe danîbûn me jî li gorî wan dixwend aneka ew tişt çê nabe yani hinek dîroka me wê rast bê nivîsandin û di menatiqê Kurdî de wekî min got hinek xusûsiyatên taybet henin rast e em her tiştîn wekî bû ew dixwazin na erê ez dibêjim wê minhacekî hevbeş çê bibe lê ne hemî hinek tiştên ê me taybet henin xusûsiyatên ê menatiqê Kurda hene ew ê bên berçavkirin ji ber wilo jî ez dibêjim hinek helbestdanê me henin yani şairên me mezin hen wê helbestê wan pirtûkê me derbas bibe wê ne ê dîroka
مثلا ترکان یان عربان یان فارسا در باس به ابانا صدی صد چه نابه یعنی بله مامۆستا مزهر چمان بەحسا ئەحمەدی خانێ کرد ئەحمەدی خانێ مەموزینە خۆدا بێتر باڵێ دکشینە سەر نەتەوبوونا کورد ینی کوردبوونێ و دەولەتا کوردی دیدە پێش ji bo vê dewletê ev nêrînaya wê heta kîjan asteyê were qebûlkirin em nizanin di demê pêş de we xuya bike weke te jî anî ser ziman wekî din rîsalata weke nivîskar weke kesayeteke got bi ji hêla ziman ve em bêjin eleqedar dibe em dixwazin rîsalata em naz bikin taybetî di gelek ji wan kesên ser sosyal medya yên got agahiyên çewt belav dikin ti ji wan jî hinekî aciz bû dixwazin ji nameya te bigirin از دخوازم برا خلق ما در راحت بیا و ما تشتك دانه کری اون دانه کریه یعنی همو هزی ما عسکری وکی خو مایه سیاست اما خو مایه متنی گوهراندن و بگوهراندن کی چی کریه یعنی ام تفگره کی ولونه جروجا اولی ده ام دناوا گوهراندن و بگوهراندن ندن ام جوهراندن ناترسن ام جوهراندن ناوا ناترسن ام جوهراندن آلا ناترسن ام جوهراندن براستی گلک ما گلک تشتین خوی ایگو کسی ولو باور نکرد یا جبو خلقی عجیب هات یعنی وکی گو قانتره کی بزه وکی دنیای کی خراب ده دما گو ام تشتکی دوگرن ام حرکاتی ولو نه یعنی جنوتو پنجان ده مدرس بگوارادن و بگوارادن نکری ام دگوری دمی خو عیار دکن ام نه تفگره کی کلاسیکن ام نه تفگره کی پاشورونه ام نه تفگره کی شووینیزم لگوری زمان لگوری دم لگوری مرحله چاوت خسنم خودو برن تاني ما قصدي انا كاد بيجي حل بو خلاص بو نما تشتكي نراس يعني قصدي لي جي خويا براسيجي ريفي بريامل جي خويا همو سازي دزگاه مؤسسات اي بري اي ريفي بريا بسربن بلكي ام تيخن بن چنابكي دنده مي تيخن بن ناف جبو ما ناف نمهمه جبو ما رحي وي لازمه سيسيكا وي لازمه نافروكا وي لازمه جوهرا وي لازمه ام انا چي دكن يعني چي دخوازن ديس انا ام اداره خودكن هر تشتي ما ايميه يعني قوتي مجي دناف وقت سوريا نحلية بأولوية بلواء هاتنا أفكرين وكي هذا خماية هدي أولي واجي أنا الارتفاقي أنا وفرح ترببن بلكي هناك لواء ديجي تشي ببن جخوا عفرين يجي أنا نقاش هدوي تشي ببا جخوا يبجيجي بنابا وزارة الداخلية دا أنا جيدقرة وأوجي وقت خد مينة يعني تناف دا أم حلاندن چي نابه جبور زمان جي از دبيجم يعني بل هر کس في راسي فهم بك زماني ما جبو ما از بلكي جبوتنا خطا صور براسي حزناكم لي جبو ما خطا صوره يعني چي نابه يعني ام بالزماني خو نخوينن ننبسينن ويچاغي راسته ما هر تشتون داكر زماني ما هبونه يعني زماني ما ناسنامه زماني ما چاندامه زماني ما ديسه از دبيجم ما د باريزه يعني هبونا ما وك نرتو د باريزه ام ايرو نتوكل لسربي خاكي بليسات بيجم اعتراف شبو ام بنتوا خو بگرن بري بزماني ما گركي بيگرتن اواجي هولداني ما انا كان د مرحلاكي ولو كت مرحلاكي ولو جرانتر د براستيجي ام ج مرحله شر انا درباسي مرحله سياست دبن يانجي نگو بري ما سياست نذكر لي ما شركر جبو ام ريج سياست اخر ركن ريج في بيفاجوير ركن جبي مرحله ركن ام حتى ضوي ام شر ناكن يعني ام نشر خاص نديل دار شرن ام دلداري اشتينا ام دلداري عدالتنا ام دلداري ازادينا ام ندلداري شرن ما شركرش بو ام بگين في قناغش بو ام بگين في مرحله اي دي بيوسيا ما حاجتها ما بشرطنا ايرو حاجتها ما بديالوجي هي بگفتگو هي بچارسريه هي بالسرماسي هي مسألة حل بكر فحتى ضوي ان شر بكر شي نابه يعني بلوجي انا قناغكو امتيدا براسيجي مره تشتي قوم دخواست بلكي مهمتر وگرنگتره چما ام انا سينور روجاوا درباست بن ام درباسي هندور شامي دبن ام درباسي هندور حمايه دبن ام درباسي حمو باجار سوريا دبن ام خبات و کار خود بده که ام دبن شریک آوا کرنا سوريا آنو بله ما مستمزر بله ام بهز اخوات نحليا نخلص بون نتنبونه يعني بله گلك اسپاس او هزن بله او سياسه او ريبرينا قد او امكانه يعني ام بوي امكانها ام ايرو بحكومه الشاميه ادم كيره ام بخوازن سوريا آوا بكن ببن شريك حقيقي ببن شريك برياري ببن شريك برياري آوا كنا سوريا آب نشروجي بله اراسي او يعني
اجبوبان کسی گل سر فیسبوک اج دو گوت ناد بیجم بله کرمك مامستا رش نوشینن بلا دیس از بیجم دست جوان دوک خوی خراب بردن یعنی دست جوان دیساندنی خوی خراب بردن بله مامستا مزهر براستی خوش بینی نزیکی مثلا ببن ام بتفاعل نزیک ببن ام بیجن ایرو ام دو قوناغ کی پر هستیار دنه پر حساس دنه لسر مگلک چاو هنن لسر مگلک دسوردان هنن لسر مهین قبل و دوامن گلک خیر نخواز خوازن دیت به واجوه بر آویتی بکن تیک ببن موشی نبن شریکی و پروپاگاندا رش کرنا دستکفتیه ما دستکفتیه خوش دست بر ندانه بلکه اره نل گورخون و خیال من خیال کردان مخابن ایدی دمامشی بر بداوی ودیچه مامستا مزهر مخابن دمامشی بر بداوی ودیچه لی پیامات گها گلکی سپاس جبونا که وانر خواندن و آگاهی گوته مرا پار بکرن مزهر شیخو چالکوانی سیاسیش باشر عمودی سپاس بو همو بینریو